دكيري تتصمدو زبار قليل نجر كيما سلوكم أنا كم زر أخو أدغيد أنا أورس إيدن سناتو تيم تغلالا كمي كم سرحو تكاسي بلو ليت داتس دي عينت كيلومترات دي عينت مجدتات حركوت كوت المكاين بعد أمو أب حدا بو تعرف الكاس بلعب بالكاس تخيل دكيري أول سعيد عويتون فرقا نعيد كاس رخيب له أملاخ فتاري نزود زيه ونامو مسكاناي مساهم كقلت لي تعويتو فرقا سلام امتلنا تاقر أبتزبانا سلام امتلنا مستقارو مسمحارو دما كومو حجي دما كومو حليفو بقلتي مسمحارو دما نعم حراه هبرتس حراه تصندو دما كقبر كيلنا من السودانو تخبيبنا بسلام مالتي نبانا زمت أبتشلو كانت بحالي اللي دقيرك وحقوسنا نزل نقار زك تمسكنون زي تخلقونكم ولا أنت أملاك ذهبكم فرق هاي تمسكنون مالتي هم مسير الرأي يغني لنا أول سعيد يغني لنا دقيس حدرانو ناي السلام سر بس كبازي جمر دقيري أمتى أتيومكم زلو كلو لاوي أتيوم زلو ساتوم كما يجرون كم سرحوا ده الحجي أين فلتين قال أنا كم مثلا كم زخويني سمعنا የሚያይ ብዙ ከለሮች የሚያይ በከፍታ የሚበር በከፍታ የሚመላለስ ከከፍታውም በከፍተኛ ርቀት አይቶ አልሞ አድኖ መብላት የሚችል በጣም ብርቱ የብዙ ጀግንነት የብዙ ብቃት መለኪያ ነው። ቁራ በአንጻሩ የቆሸሸ ቦታ የሚውል በመጮህ በማልቀስ አካባቢ ይበክል ባለበት አካባቢ ላይ ከሚበላውን ከመቄደ ድርሱ ምስመኒ ዘዋዳ ድርዞሎ አነስዲ ትዝገዘፍ አለኩ ብዶንታይ ከብዙሎ ሽቦ ከማን አይፈልጥ ዝበለጽ አኒማሌ እንስሳይ ዝብዘሎ ጽቡ ፕሮግራም ይዘርኩ መጽሎ በጣም ሐሪፍ ዝኾነ ፕሮግራም ተጸበይ ጥራ ስለዚህ እቲ ቁራ ዝበሃል እቲ ጸሊም ታሽሙ ዑፍ አኾነ እሱ ግን ረሳሒዩ ይዛረብ ዘሎ ኩሎም ረሳሓትዮም نقاقلنا كنو صوبينا زفرحني اي سعرني اندابله هتفتفي بلالو مأتو نقبرو زنقرزي ከሚረጨውም የተነሳ ብዙ የሚቆሹ ነገሮች የሚታዩበት የአዋፍ ዝርያ ነው። ይሄ የአዋፍ ዝርያ ከሌሎች የተለየ መንገድ ንስርን ሊፋለመው ይሞክራል። መቼ ንስር መጥቶ መሬት የሚያርፍበት ሰዓት ቁራ ከላይ ያርፍበትና ንስሩን አንገቱ ላይ የመደብደብ ለመናከስ የሞከር የመተናኮል ስራ ይሰራል። ባር ንስር ዝበሃል አሎ እንስሳ መስለኒ አይፈልጦን እንታይ ምዃኑ ኮፍ ክብል ከሎሲ ኣብ ርእሱ ኮይኑ ሲኹትኩቶ ክበኣሶ ደሊ ይብል ኣሎ ድሓርገ ንስሩ ግን ቁራው ከላይ ተቀምጦ እየደበደበኝ ስለሆነ ምላሽ ልስጥ አይልም። ምን እያደረክ ነው አይለውም። ሙከራ ምንድነው አይለው። ከቁራው ሰፈር በከፍተኛ ፍጥነት ወደ ራሱ ሰፈር ይበራል። ከፍታን ለንስር ዝቅታን ለቁራ አርጎ ተፈጥሮ ተሰጠ። ወደ ላይ የወጡ በሄዱ ቁጥር ቁራው እንኳን ከላይ ሆኖ መደብደብ እንኳን ከላይ መቀመጥ ከፍታውን መቋቋም ስለማይችል መፈጠጥ ይጀምራል። ባደከሬ ታይዝ ብሎክ ዘሎ እንባር እትስ ዘዋዳ ድሮ ዘሎ እትሓደ እንስሳ ኣብዚቱ ኣብ ልዕሊኡ ኸይዱ ኳኺ ዝበሃል መስለኒ ክትላቅዮም ስደለ ኣይትንክፎን ስኢሉ ካብኡ ይእለሞ ይኸይድ ብለኩም ኣሎ መጨረሻ ናብ ሰማይ ይኸይድ ከፍታ ኣምላኽ ስለ ዝሃቦ ከፍታ ልዕላውነት ኣምላኽ ስለ ዝሃቦ ክሳብ ክንዲኡ ክበርር ስለ ዘይኽእል ትሑት ስለ ዝኾነ እቲ ቁራ ዝበሃል እቲ ኳኽ ራይዶኒ ክበፅሖ ስለ ዘይኽእል ይፍትን ሞ ድሓር ወዲቑ ይወድቕ እቲ ልዑል ዝኾነ ብተፈጥሮ ይስዕር ብለኩም ኣሎ ኣነ ልዑል እዩ ዘሎ ደቄ ስለዚ ንኩሎም ስዕሮም ንስሩ ግን ነገር አይሰራም። ብድግ ብሎ ወደ ከፍታው ነው የሚሄደው። እኛ እንደሱ ነን። ወደ ከፍታችን እንበራለን፣ ህልማችንን እናሳካለን፣ ጩኸቱን ለቅሶ ለቁራዎች እንተዋለን፣
በዚህ አግባብ የኢትዮጵያን ብልጽግና እናረጋግጣለን። نحن كم تيلا بقى قدفنا من الخيل اتوعوع زبل وعوع تايكم ستري وزلهم زي درف بسوز ناي تيدي افرو تشكيرهم يوم زلو دكير قد اتسوز بلوك رسحتي ذول لا رسحتي الهم لما زمتو كريكم كواخ انتاي كم زقبر نساتات ننعق نخون رعيو بلوز كواخ دما انتاي كم زقبر اذا ابيتشو زرعقو رايدو انتاي كم زقبر دكيري تريو لهم حدا نقر دليل له انجينيرينج بماثماتكس يسرحوا زلو انتيتي افتانو قالتي اكم تفلت يدفع له دكيري بتاع انترستينج بنيو كحلفا دليل له ريحو كوصا دليل له تاز دلال بعد جو ودي كم زقيرهم يوم سرحهم سرحوا دكيري عشاتات مسرحهم انسساتات تقوروا بدب فلتيهم مالتي سلازي نزي نعيقو ريحو نرأس نعو سلازخونا نزي نعو زخونا خوينو نافت بروغرامي كأتي كأسي لدكيري هجي ندامامت نسامة معت راح رايدوني نسامة معت مرئنا دكيري مأتو كخوننا بإمن اليوم فاكي أبو والاس ببتري أي تردع أن ننزل له قن هذا كاب أم تفاقي يقول له دكيري وعات نقرات تزل له زعلت سرقتك فاقو كم زعينة أفاقا بس رأي نورنا أفاقا إيو مو قريتين تايت بلا أنا نحن حدا مطبار له دكيري حجي الرأينا سئلنا نرأيه زمون كيفسكي بتعمل كيف نزل له ناي قريت نقر مأتو خلنا ثلاثة خالو فانو قادت ممتا كشريك عند مطاو كذا قدم ማለት እነዚህ ቡድኖች እኮ 1983 ሰተት ብሎ አዲስ አበባ መጥቶ የነበሩ ናቸው ተሰተት ትጋደል የምትውል ሰው መሆኑ دكيري كم تفلتوا انا بتلمدو مسزيات راح كقبر كله سيجاره هيزيز لا تخيل زفر حد سلازي ليش زن اكسبيرينس نزي اي تنك فودي كنت تخيل رايوت راح تخيل ببتردي بابني ولا بتيستا وناس بمنتاي بس قام بيتي تزبيت وتسمع يفلطوني حقياتو جناب زبصحوا له رايو لكير እንዴት ያለ ህመም ነው መልኩ ደግሞ ማንም ሰው ደብረጽዮን ይሄን በሆዱ ገዝቶ ያመጣው ሰው ሁሉ በሆዱ አንበርክኮ ላከው ማወያኔ ሲወርቅስ ሸሪን ይዞት አልመጣም ፋኑ አሁን ደግሞ ሻቢያ ይዞት በእኛ ጥንታዊ ቀመር ነው የነሱ አይሰራም የኛን ነው የሚጠቀሙት ማሽኖቻቸው ላይ ለህቀት ቴክኖሎጂ ተغላላና ኢትዮጵያ ቁጥሪያት ተጥቀም ዘለ ሁሉ ኮምፒውተራት ንገሮ ዘለና ኢትዮጵያ ሃንጻቶ መጀመሪያ አይንፈጦዲና ከመጌታ ፍልጠት ተሰሪቁ ከባራ ጻዓዱ ይጥቀምሉለው ናትናይ እዚኦም ነገር መስሐቅ ገርና የማለና እስከፊት እኛ ራሳችንን አናቅም አልኩኝ አይቻው ምን ነው تقولون من بلالك لكن لازم يقولوا شيء يكون لكن انت فقيه هو فلتني كنت فقيه ولا سما ما نايتبل بتستاديو بمنتايم جديد هو يفلتني نحن بخمس يوم شاددوا اليوم مش يوم يناديل نقبر زلنا ما بعلا قريت قريب ما يزلوا كتابنا يخالتن كم عينه تايو خوي ببتردي بأمني بدنقولادي بمنتايهم زبيتهم وزيهم بقوم يوم الزبابط خمس فلت ولا كيري سبز قرط سبات سلازقون تري والله بلو ترتير متيو بعلا ساقوري قريب وايز لهم ازرع قريب منو اقولوا من بلويا ትንሽ ፓርቲሽን እንትን እንደዚህ ወርቆ ላይ ለመተው አለ ማታ ትራንት ነስፍ ባትሪ ለሁም ገለ ወዲ ቁኒ ገለ መለይሉ ተዛሪው ገለ ታክፍንቂ እዚ ተፈቂ ኮሎ ጌታቸው ባሉ ሰቆ ይዘሎ እዚ ግን ተፈቂ ዳስ ክገብር ዳስሞ ብዛዕባ ዳስ ተዛረበ ቴድሮስ ያከለ ቴዲ አፍሮ
أبداس انتي كقبر كيو انتي وديقو سيطان دي وديقو كأبناء خالن بعلو تقوري نحن حدهم قال خوين ተንጀረድ የታለ የለም እኮ እንዴ አሁን አለ በሞባይል አይታይም ነበር ተንጀ እኮ ትንሽ አናቴንና ግንባሬን ትላለህ እንጂ የሚገርም ነው አይደለ ቆሪቲ ምንድነው የመጣው ተንጀረድ እንዴ ተንጂ አረታው እኔ ለከፉ ነገር ካፌ አባይ ሸለቆ መስሎኝ ነው ግንባሬ የታለ አባይ ሸለቆ መስላል رباكو خمسيل كازلخا كما جري ودي قمتني تبل نعباز ياس ايتمنني عايزوزلو تردي كنا كويتو مخايوم يزولو زلو دكير حتى تويس نسعى ايش አባይ ጆርጅ መስሎኝ ነው እንዴ አባይ ጆርጅ መስለሃል እኮ ነው የሚለው እንዴ ወላሂ እንደዚህ ነው የሚታየኝ አሁን በቴሌቪዥን ነው የሚታየው በሞባይል ላይ አልታየኝም ነበር እስኪው ላይ ሰው በጣም ትልቅ ነው እንኳን እግዚአብሔር አተረፈ ዋናው ቁም ነገር እሱ ነው እና ቶሬዶን ትናንትና ምን ብሎ ቢጨፍሩ ነው የሆነ ስብሰባ ላይ ቁጭ ብዬ የዚህ ወፉ ተባልክበት ነነ ደም እኮ በቃ እንጨይቱ ወዲቁኒክ አብዳስ ኮፊ ለኮ ይልጽይፍ ሰባይ አና ወፉ እዚህ እንጨይቲ ካብላልክ የሆነ ስተፈቂ ካዳ ከይትሆን ይዱሮ ጨርቤው ዛድሩሪ መኪና አሁን ገና ገባ አፏጨላቸው አምልጦት ለማን ይቆሸገርት መስገን ይሁን እንደና ከዛ ማማሽ አርግላ ገብ ትንሽ ያማሹ ያስገባላችሁ ማለት ተሰሳልኪ አሪፍ ሐሳቦች አቶ ሬዲዮ አሁን ሲል ቁጭ ብሎ እዴ ሬድ አልኩኝ ይወደለሁ ታይነት አፋጋጋ ይበጃው እዚ ቴስታ ከሆነ ምክንያቱም ሳቶም ቴስታ ዳርጋ ብዙ አይፈልጡ إذا بترخون يسألونك نمتاخد سأتولون لهم هيمان سافرين of course إذا أتوم نحد هيوتهم زقوا طفقات هيوتهم نرسم كفاقا قوم تشرشنا جدا يجنكوا عيموت تمسم ها منستر قوي إثيوبيا منستر أيوة منو تقولون من بلوالكم لكن لازم يقولوا سيكون غير منو تقولون من بلوالكم ትንሽ ፓርቲሽን እንትን እንደዚህ ወርቆ ላይ መጥቷል አለ ማታ ትራንት ነስፍ እንግዲህ እሱ አይታመንም አይደለ ቆሪቲ እንደዛ ይባላል እንደ ወደቀብኝ እንጸይቲ ወዲው ከበይ ወዲው እንጸይቲ ከበይ የታለ የለም እኮ የለኻሉ ኮሎሎ አሁን አለ በሞባይል አይታይም ነበር እንጂ እኮ ትንሽ አናቴንና ግንባሬን ትላለህ እንጂ ተንጀረድ እንዴ ተውጂ አረታው እኔ ለከፉ ነገር ካፌ አባይ ሸለቆ መስሎኝ ነው ግንባሬ የታለ አባይ ሸለቆ መስላል ይላል ሬዷል እንዴ አባይ ጆርጅ መስሎኝ ነው እንዴ ምስኪን እንዴ መስኦ ምናም አማርኛ ከገብር እንዴ ሰውየው አልገባውም እኮ እዚህ ሸለቆ ትላለህ እንዴ አላ አይደለ እንዴ ወላሂ እንደዚህ ነው የሚታየኝ አሁን በቴሌቪዥን ነው የሚታየው በሞባይል ላይ አልታየኝም ነበር እስኪው ላይ ሰው በጣም ትልቅ ነው እንኳን እግዚአብሔር አተረፈ ዋናው ቁም ነገር እሱ ነው እና ቶሬዶን ትናንትና ምን ብሎ ቢጨፍሩ ነው የሆነ ስብሰባ ላይ ቁጭ ብዬ የዚህ ንፋስ መከላከያ ፓርቲሽኑ ድንገት ወደቀብኝና ኣብ ስብሰባ ኮፊ ለስኒል ንፋስ ገለታት ከላኸል ገለስ ወዲቁን ክለብ ከላ ኮይንኩም ኣለኹም ወፉ ተባልክበት መኪና አሁን ገና ገባ አፏጨላቸው አምልጦት ለማንኛውም እንዲህ የሆነው እኔ ግን ቃል ነገሩ ነው ማም ይያልኩ ምን ቢሉ ጥሩ ነው እርዱ ታሞር ሰማም ይሉ እንዴ አልሰማው መቼ ታመሙ አልኩ ከሰሞኑን ይል እንዴ ምናምን እንዴ ታሞኩት ዱባይ እኮ ምናምን ነገር ገብቶ ጭንቅላ ካንሰር ይባላል አለ ይወሬ እንዴት ነው የሚሰፋው እናቴ ብዬ ማለት እዛ የሚያርስ በሽታ ታሞ ምናምን እንዳልሆነ ገምታለሁ ማለት በቅርብ አይቷለሁ እና ፀጉሩን ተላይጦ ሳይ ምን ነው ሰውዬ ሐሰን ማን ብሎ አሁን የሚላጭ ነው አለ كان كل بحر لو تعصب ده كله تاريخ اليوم نرسم كفاقا جميلة سم تراش زيو
أنت السيد ما تحرالك كوين لهم سفانو أرمو كده كسوا دري ما لو دسيجا لقدر تيس أنت هاي وكبالي نايزيو حجنا نحن عندهم فاقولو جيتاتشو أمنوا النزي تلاقي فولو كل يوم بإيميل بقال لا أقول بباب فيسبوك كلا كل يوم من استراتنا يتعب نقالكم إيه ورونم يتقالكم نتوقف بس أمر كوي أتوري راون سينا تعرف في زورسنا وإيه تبعلو كله كانتون دونا أتو كي تحتور دا سقط بايز جيتشو تلاقينا متو يا تو ريدوان صار يا كوني نيودا جو أتو ريدوان بس يملكو مبرراتي دسيلا عارف هاي جو ده يعينو بيتارك نيدو يعينو نارمو عندالكو بارتيشن والي ينجتا كافاي أرتاو جيتش ده سما أمنوني يتقلال لا تبزلا رايدو የሚመስለው ገጀራ ወይ ሌላ ነገር ነው ግን ገጀራ ማለት ፈጽሞ ትመግረፍ ሲታይ መሆን ይፈልጥን ይቋጥዘል ገጀራ ግን ብኡ ከምሶ አስተራጋጊ ጽሎ ማለት ያዘ አራደ አንተ ራስህ ከቀለድክበት እኛ ለመቀለድ እንችላለን እንዴ መብታችን መሰለኛል ወፊ ግን ራስ ሬዷን እኮ የትንሽ ጎሸም አድርጌ ባልፍስ ምናምን ብሎ ይላል እና እኛስ ቀለድ ጎሸም አድርገን ነፋ ግን ነገሩ እንደ እንጨት ፓርቲሽን ሳይሆን ገጀራ ነው የሚመስለው እኔ እንኳን እግዚአብሔር አተረፈ ብለ በዛው ብንልስ ገጀራ ነው የሚመስለው ታይ ገጀራ ኢታይ መቆሉ በገበው መስለን ግን በቆም ገና ነحلفهم زي ዋጽኒ ትብላላ ቆሪት ደገረ ናይ መንግስት እኮ ያውዚኦም ደገረ አራዊታት ነው ማለት እንጨት አካፋይ ነው ብለናል እኔም ሌላስ ምንድነው የደህንነቱ እንዴ የደህንነት አመሳስ አገራዊ አጀንዳ እናርገው እንዴ ጉዳይ ወስደን በቀረ ናይ ደህንነት ሚኒስተር እኮ ራይ ናይ ደህንነት ሚኒስተር ትገለይ ንርሱ ከደህና ኻለን እኮ ናይ ደህንነት ሚኒስተር እስከ ዝኾን ተፈኪው አቱ ሰባት ጥፉ ፕሮግራም አለን ተጠበይጥራ አለ ከሳጥራይ ዘለን በዚያው ነበር ወፍዬ የደህንነታችንን ደህንነት አይጠብቅ እንጨት አካፋይ አይ ኤኒዌይስ ነገሩ አሳሳቢ ነው በእንጨት ተወቅዕ ክብር ጅምር መሰበላ ገዲፉ ፓብሊክ አሳሳቢ ነው በቃ ያጋገር ማለት ደግሞ ተመቼ ማነው ይገቹ እዳ ገቹ ይምጣብኝ እኮ ያራዳ ልጅ እኮ ነው ምን ብሎ ይጥፍጥሩ ነው ወፍዬ እኔ እኮ እንደኔ እዛ መሰኛቶትን ሰምቼ የት ማለት ነው ቤልጅየም ሄጄ ሆስፒታል አልጋ ቁጥር እያልኩ ሳክፍ ስፈልግ መቆየት ያላለም ጌታቸው ድማን ታብሎ ለደቀኔ ሸጊጉ ይሌት ሰዓት ግደ ይዝጌሮ ዘሎ አረ ነው ወጣ አብዳስ እንዳጨገነ ከለከ ከም ትራምፕ ካመደቀስ ይውድቃስ ስለዚህ ከምዚ ጋር ትዊት ይገበር እዚህ ድማ ዋነዳ አብስፒዳል አትዩ ገሌሎ ምን ሲ አቤልጅም أبدي أتقوى رومي اللي نسينا كان دي إيجيلين يقولوا له بيرجم زبار بوتا أو سيوم زلوا سيوم من قصة كله 50 تتامروا ناچو ኦዬ አሁን እቺ ነገር ካለፈች በኋላ ባወራትስ ትግራ ላይ ሁለቱም ጓደኝነት በተመለከተ ጊዜው አልፎ የለም ጊዜው ለይቷል የታቸውም እዚህ ነው ሬድዋን ጋር መጥተው አብረው ይሰራሉ ወያኔ ነው እንደውም ኮሰቦኑ ህግ ጥሶ ያው የሚያደርገው ሰርታቸዋል የፕሮግራማችን መጨረሻ መደምደሚያ የሚሆነው እሱ ነው ብቻ ሳይሆን ይመሳሰላሉ ብዬ ባልፈስ እዛ መጨረሻ ላይ አቶ ሬድዋ ምን ይላል መሰለኝ ጸጉሬን ሐኪሞቹ ግማሹን ላጭኛል ግማሹን ላይ ተጣው አትሪ ለከረ ዘሐሪፍ ሆስፒታል መስከደ ፍርቅ ክንላጭው ነው በዚህ ቀደደሉ ሐሪፍ ፕሮግራም አለ እንኳ ሐቆሰና አወል ሲት ተሐብስና إذا ودي زمتنا دكير حجد ما مسفانو بزبدنا درجات تزاميدهم كإذا لو كنت زلقنا وكن أتينا زيت راح نكيف الواسب سبابي ما تعصبوا ها قماشو دلايتو فكر اسو تلاتي نفس السبات تمسك ما تقول له ساي مسلي بلولو انا ايوه አይሆንም ብዬ ሙሉን ተራጮታል ከዛ ልጅነቴ ትዛለኝ አላለም ጌቱ ተናረዷል የልጅነቴ አይ አው ጌታቸው ሁሌ እንደተላጨ አይደል ጌቾን ልምሰል ብለው እንዲሄዱ ያስቡ እንጂ ጌቾ አለ ጌታቸው ሌላ ጫ ጸጉሩን ብዬ እኮ
ፀጉር ሲያሳድግ አብሮ በስንጥር ጌታቸው በቆልዑ ኢላ ጸኔር ይመስለን ፍርቂ ራይል ነይቁል እነዚህ ያታኻኺሩኒ ፍርቂ ክላጽዎ ምስደለ ይሉስ ይጭሉሎ ለኩም ማለት ደቀረ ከብላይኩም ተጠየው አደ ይያፈዘ አላጣ ስለሆነ ብዬ እና አቶ ሬድዋን ሁሴን እንደ ልጅነቴ ፀጉሬን ብላጫ ላይ ድሮ እርሶ የሚላጩት ወይ ቁጮ ምናምን ነገር ይሆናል የዛሬ ልጆች እንደዛ አይደሉ አረ የዛሬ ልጆች ጭራሽ ከኛ ጋር መሳሰሉ ስለዚህ ቢመስሉ ጌታቸውን የሚመስሉ ትልል ነው አካሄድ እኮ ትንሽ አሃ እርሶ ካመጡት አይገርጥ በደንብ መንቆር ነው እንጂ እዚህ ጋር ምን ሆነ አልተቀዳለ እንዴ ሁለተኛ ቁንጮ ጌርካ ተቆሪስካ ገለተ መጻኻስ ትጌታቸው ብንስነቱ ሁሉ ነው ያኻት መስን በርካው ላዕል ትኸይዳ ትኸድን ኻውሉ ንግልተ ሚኒስትራታቱም ሰባት ናይ ስቴት ሚዲያ ጥምቅ ያሉ ስለሆኑ በእንትናቸው ስስብልት የላቸውም አኮርፉም አይደረግጡም ማለት ነው ስስብልት ያለው ትንሽ ያው ያለው ሰው ይልዳል ያለው ነገር አቅም የሌለው ሰው ሲሆን አፍስስ ይሆናል ለዛ ፈን ነው ለማንኛውም ጌታቸው ብሎ ምን ክልቲኦም ትብሎ ማላህ አጅለም እንዳይመስሉ ሰው ግን ጌታቸው አሰፋ እንዳይመስሉ የተከበሩ ጌታቸው ረዳን ያልኩት ጌታቸው ረዳ ያው እንደሱ ፀጉሩን መለጡ እንጂ ጌታቸው አሰፋን ይመስል ኮፍያ አድርገው ከተሰወሩ ችግር ነው የሚሆነው እዚሁ መላጣም ሆነ ይሆን ሳይሆኑ ብናየው ተሻለ ነበር ያኮ ሳናየው ነው መከራችን ያበዛውና ጌታቸው ገብሮ ጨዲ ወልሐንቲ ለ ወፍ አሞዳታ ሕምሽሽሽሽሽ ሕጂ ድማ ናይ ጽምዶ ከሪእኩም የለክ ብዘይት ስእሉ ፓራሊሲስ እኳ ብታሕቲ ምስ ኣምሓሩ ድሕር ሰላም ኮይና ብታሕቲ ምስ ትግራይ ድሕር ሰላም ኮይና ብታሕቲ ምስ ዓፋር ሰላም ትኾን መን ክትክፈክ እቲ ጦርነት ኣብቲ ናታቶም ገዛ ኣብቲ ኦሮሞ ገይሩ ኣብ ወርሲ ኢድኮም ገይሩ ብጥበብ መንግስትና ኸሙ ገይሩ ስሎት ጌታቸው ተላይቶም ቢሆን ኮፍያ አድርገውብን አይጥፉብን ከቴሌቪዥን ለለኮ ነው ሬድዋን ሁሴን ጌታቸው አሰፋን ግን እንዳይመስሉ ጩቤ ነው እንደግን ተስሎ እንደሚሰቀል ሚሽከረከር ብምታይ ተዘቢጥ ቋት ዘላ በሐራዲ ብምታይ ኮፍያ ፓርቲሽን የተባልኮ የምን መሽከርከር ብታመጣው ከየት ያመጣው አንተ እንደ ቲክቶከር ዝም ብለህ ትጨምራለህ እንዴ ደቀረ ይጻውት ይዘር ከምዚ ንዑ ዝሕግዝ መሲሉ ንኻልእ ዝጠቅም መሲሉ ናይ ኣምሓሩ ጋላልጣ ከምዚ ብገጀራ ኢኻ ተወቂዕኻ ኣይትቐልድ ኣረአለኒ ንኻልኦት ከም ዝከላኸለሉ እንዳምሰለይነ ንሕድደ መሓመድ ዝጋበሩ ዘሎ አሚን ሆስፒታል ታከምኩት አሉ እሳቸው ይኸው ቆርጬ ዝም አልኩ ካቢኔው ያቆም ወሰነው እዚ ዝእምቶ ሓቂ እንተሎ ስርዓት ብልጽግና ብልዕሊ ጅግና እዚ ደቂ ኤርትራ ዘምፅአልና ጅግንነት ናውነቶች ጅግንነት ተባሉ እዚ ፈላስፋ እዚ ሃወልቱ ክስራሕ ሆነን ጥራሕ ራይዶ እንታይ ዓይነት ክእለት ከም ዘሎ ድማ ርኢና ንኤርትራ ብብዙሕ ነገር ክሕግዘና ከም ዝኾነ ፍሉጥ ዕድመ ጥራሕ ናይ ዝዓወት عود كيما سلوكم نسمع كينات بمؤواج ملا إرترا ناي مقبات أجنداتات وجهود جيرو مهلاوي بار أكسس يسطا وساني مان وسنو كابنيو يهونال بلن يكابنيون دوكمنت بنقلبت يلم كابنيو يقوم أي يلم مكر بيت يهونال يوسنو بلن أنا أفنشورو تري والله تقصوا تعينوا قراريت دا مثلا እንወስን ምክር ቤቱ ማልነበረ ምክር ቤት አያቀው ውሳኔው የኢትዮጵያ ህዝብ ያልወሰነው ተወካዮቹ ያላዩት ቢያንስ ካስፈጻሚ ካቢኔ ያላየው ውሳኔ ማን ወሰነው ኤርትራው ወሲኑ ኮዝ ኤርትራው ወሲኑ ነትስራቅ ጓይ ፉሲዎ ወይ ክሳብ ዝብል عبالك ساب تحل جيرو إرتراوي ناتو دستني بعل وسيلو بعل زيوم كن كمان يقولوا كم زخونة سبعين تري ولا خلكير حمشيش نايو حمشيش نايو امدو حمشيش ورو حمشيش ورو فانو كحزوا اليوم كحزوا كير أبزي حدا كرتي مجمرة حجر كاي وحقو سكا جينا أول سيد شو عطف ببهر የሚያጋጥሙ ሽብሮችን ወንድም ህዝቦችን ደግፈን
ሽብርን ለማስቀረትን ተቋም ኢትዮጵያ ስለገነባች ድፍን የምስራቅ አፍሪካ ሀገራት ድፍን የአፍሪካ ሀገራት እንኳን ደስ ያላችሁ እንኳን ደስ ያለንላችሁ ፈልጋለሁ። አንተው ቁራሪት ትመስል ሰባይ ከነገረካ ስኻስ በኸምስ ትወጥ ንኤርትራው ተንኪፍ ቀቢርና ካኮ ይዙራካ ባህርና ክትንክፎስኻ ትድፍረቱ ይዙረኩም ነገር ሕጂውን ጽምዶ ቀቢርናዮ እዚ ወዲ እዚ ክጠፍእ እንፈረቕ ካልእ ነገር የለን ምስ እዚ ትሽርታ ንህዝቢ ወግዓው ገይሮም ምንባሮም ብሰነድ ተታሒዙሎ ዓሰር ቁጠባ ኢትዮጵያ with over 130 million people. Sustainable growth requires diversified access. Ensuring reliable access to the sea through peaceful cooperation is fundamental to our economic future and to long-term stability and prosperity in the Horn of Africa. كمونا ability يبلكا قال يبلكا مسخا زدارة إرتراوي يلن كل حين زريعك إرتراوي مشون بدي ليخا زمانكم خو لكن جمر هاجركا قدم ديمقراطي دول قدم كده هاجركا أنتينا بس قبل تيجي زبيتنا يس روس دو زيرنا له بدبي بتستا بزي قطمونا قد هرمنا يس أول سعيد بز كله ده صميدو له يس حزب إرترا صميدو له ده يس ناي بوتاتو ده هاي لسلاسي ناي درجي ناي وياده أرينا يدو نزومو كي تنكفنا يدا كير كي تنكفنا كي تراح أول شيء ላይ ሽንኩርት ከታፊው በርበሬ አቅራቢው አማሳዩ ተቀምጦ ሳለ ገንዘብ ፋይናንስ ያደርጋሉ። እመኑኝ ግን ኢትዮጵያን አይችሏትም። ስራ ንሰይና ኤርትራ سرعات كن حسيكا إنا كويزر نيرتراو تكيفكا كتلبس هاي تقلنا كتنكفكا بتزمت أخايو كمت أخايو بترخاد ما قد كتأفيها كان زربا لنا بدنا كير زي رقصني أخوينا نقرأكم على دك صمدو أنا عسران حموشن قال كتب التسمي الله بالكعد ما صمدو نزبتات إيرتران تراي زي كونه نخلو الزوباز تصفى سلام زخونن قينات نخي كفت زمكتن هزباو من قصغاسي حق تخلاخيلنا يورو بنايو أول سعيد مرحنت بناي من كسي إرترا رزيلينس أو حسنا دو هاجرن ناي تقارون هاجر ناي محارون دكيرين فتن دلنا هي دو خويناتن ورا خويناتن زلاده يسلزغونو سلام كابزنا فوقنا ويح كويني بكيري اتقدي اعلامنا انا تاي مجمر السلام نازك لو حس كيلنا دخلنا بتصم كم تعينت ماجيك تسرحي لي تسرح كما قالكم كم تريو يفلتني سلام جن بتمنيت ويد مان بوليتيكانياتات طراي بمصباي كمت كم زيكل صبو غيرهم سلاز فلطو صمدو زبل من قصاص جميرهم قون زلو كاب تحتي ببعت امنن كمنت ونمبر ببعت طبان فينو نايكونن وتصعن شغورن بقطتا زلون حزبن تاريخنا اتي بخلاين سالساين درجه صل حفاش ابرديت تقدماي اكل كم سماعنا تسمعنا ምክንያቱ ኖ ብዙሓት ሰባት እዚ ታሪክ እዚ ትሪእዎ ዘለኹም ደቀር ብዛዕባ እዚ ክዛረብ ዘይክእሉ ካልኦት ኣለዉ ነዚ ክቃወሙ ዝኽእሉ ሰባት ንኤርትራ ሓሊላ ሪኦ ካብዚ ንላዕሊ ዶ ከምፅኡ ክእሉ ኣቱም ሰባት ሲይንግ ኢዝ ብሊቪንግ ጽምዶ ህዝብታት ከምዘይከኣል ቅድም ፖለቲከኛታትን ኣዘዝ ሰራዊትን ክዕረቑን ክዛተይን ከም ዘለዎም ምጉቱ ነይሮም موتنا دما بقلباطو نيرو مسرت خون زلو كاب تحتي ببعت امنن كمنتو نمبر ببعت طبان فينو نايكونن وتصعن شغورن بقطتا زلون حزبن تاريخنا اتي بخلاين سالساين درجه صل حفاش ابرديت تقدماي اكل كم سماعنا تسمعنا كوينو دما كاب كينات زربحو بوليتيكانياتات نا ميديا سباتن تلاقت زخون وزعتنياتاتن ون نصمدو باغو نمقصاي مليونات باجت سلعم كل عقم ما فيرم كي تحللوا سريح من سرحلو بزح خدعاتنا قاتمناي عوتنا سلازعبقن صقمنا بعوت تقبيرو صقمنا بعوت تقبيرو ساينتست نقل صقمنا بعوت تقبيرو
إذا ودي أتشيفز قبروا نقر مس بتصوتوا ناي تقراي بتصوتوا حجون كذا ملا ما نمسك عوت بخمسة عينات ببرتها وكالسك درجة زمتانا يتعوت كله نزا أندرماينز بالسلام تكنا كي تتك إذا قال لي كيف مثلا قحق وسكا بروفيسور قحق أوصى هاجر زلو حدت من إسيات نام بس هابت صحيت تساويتهم أوشت هاجر زلو ناب كل دوبات الناتن كساوسو حزبن كيحمن وديبو من أنصار سلاي بحد النتعتي من حقتات تناديفو اتا نلعل خلطة 100 عامتات اب تحت مجزات انجليز ترقصت هاجر هندون كالا ابنت ناي حزباو من قسقاسيا حزب هندي بزي دمص طيت بسلاماو سلفتاتن انبيتاتاتن تراي نويح تقالي سنات النتو رخيب قسقاسات ناي حزبي حيل زمسكوريوم لو تخاب تحت زفلي كوناني حزب السلام دليو هويلو استنسالو من قسقاس اكم قرنا افريقا زا مسلنا يكونات اساتو غمرا زي قارصول زوبا ابي اثيوبيا سلطان تركيبو زلو ابي احمد علي بفتاو ايده بيزا امارات بمخان زي قارص وق حد اوجلنال صلاء صومال ابي احمدي صلاء السودان ابي احمدي صلاء ارترا ابي احمدي صلاء محرا ابي احمدي صلاء تግራይ ابي احمدي صلاء اورومو ابي احمدي وزت ازي هياو مسكر ايده بيزانت مخاني نظم كلهم حزبታት حدا صلاء خبهالونا دما حزبي بزح كاول قسب نزي كاب امارات اصوار بمغرات كينات سحتر زلو القصلاي حزبታት زغودبو حبيرنا صندو بمغبار انبن خينات نبل علونا تنكل ولو نبل زلونا اغراو تفلاطنتن دغفن ግን بسناي دليت ወይ ትምኒት ጥራይ ዝርከብ አይኮነን ሁላትና ደለይት ሰላም እጃምና ከነበርክቶሉ ዘለና አካል ምንቅስቃስ ይጽምዶ ደውጥ ሒዙ ደበኺሉ እዚ ዘሕልፎ መልእኽትሎ ንሱ ድማ ጽምዶ ህዝብታት አገዳስን ወሳንን ተዓዋትን ምዃኑ ካልእ ምርጫ ይብልናን ህዝብታት ኤርትራን ኢትዮጵያን ኣብ ጽምዶ ዓሲሎም ነቲ ነዞባ ክዘርግ ናይ ኩናት ከበሮ ክድስቕ ዝውዕልን ዝሓድርን ዘሎ عشل بشاشا بحبارن بصمدون ممكاتو صمدو كعوت قدنيو كعوت يدما سلازي كامزوم جغانو سوساتاتن سبعاتاتن ابنت وسيدنا ما يرترا امانيل يوحنس نايدو بولو والللኝ مكومنن صمدو غيروم تاريخ سريح منتلنا لومي نا يرترا اول سعيدن نا يمحرا حبتامو ايالون بعدكيري ازي تعاوت مالت ثم بحر دابلو زصممونا زنبرو سبات راينا مسانا عسيرهم مودات سو بشكرهم ترديوهم ازيوم تنكورا محلوز بهاليوم دكي اتقديو بحر سبل زنبر محرا نعود بحمشي شو صورة ايرترا مودات تعمدون ما زانزيبو مالتي دكيرين كوحاقو سنة كوحاقو سكم كوحاقو سكا بروفيسور فيلسوفر أول سعيد يغني لنا سمعوا بلو زبلو زلو زلما صمدو غيروم تبولغا نمنتاي تغرم صمدو يالقس ያላል በደንብ ተጠብቀኝና እየየ አሸርጠ ታለቅሳለ ገና ኦፍ ኮርስ ጽምዶ የሚለው ቃል በጣም ብዙ ሰዎችን አንቀጥቅጦ ሊደፋቸው ነው ጽምዶ ዝባሃል ነገር ብዙሃት ሰባት አንቀጥቅጥ ክደፋው ገና ክትበኪ ኻብላ አሁን የታመሙት በአማራና በትግራይ መካከል እንዴት የተረጋጋ ሁኔታ ተፈጠረ ነው ስለምንታይ አሞጎ ትግራይን ኤርትራን በአምሃሩ ተረጋጊ አምነብሩለው ምን ፈጥሩት ጽምዶ ደቀ ነዚያም ከማን አርኪብናል አማራ ኤርትራ ትግራይ ላይ ምንም አይነት የርስ በርስ ጸብ ቀረ ነው ስለምንታይ ለኤርትራና ለትግራይና የአምሃሩን ተሪፉ ትባሲ አየሰሜኑ ተረጋጋ ሲባል አሸርጠው ማልቀስ የጀመሩት እነማን ናቸው ከዛ ንዴታቸውን መደበቅ አቅቷቸው ጽምዶ አሁን እስኪ ሁላችሁም እዚህ የገባችሁ የምትከታተሉን በኮሜንት ባር ላይ ሐሳቡን የምትደግፉ እስኪ ጽምዶ የሚለውን ቃል ጻፉ ሞደቄሪ አብዝና አይደማ ጻሐፉ ላይ ጽምዶ ኮሜንት ክትገብሩ ድሕደሪኹም ኣብዚ ኮሜንት ጽምዶ ካብዝነ ላዕሊ ሰላም ተምጻለ ይዘላ አቻዲ እንታይ ከምጽኢለ ነዚ ጽምዶ እዚ ስለምታይ ክቃወሞ ክእል እስከ ንገሩኒ ጦርነት እንድሕደለ ጥራሕ ክቃወሞ
نزي صمدوس بمنتهى عينتنا بوليتيكا ترجم كاسك تقاومو تخل إذا صمدو كما يقول كامس إساياس أفوركي تتحازت ومش شعبي ما انت جيرو الكاك تقاومو تخل نصمدو دقيري نزي صمدو زي تقاومو سبا بزوح مكران لو ميليز مخنات مبزحتنا عود صميلنا لنا تسئلتا تري والله كاو تفاني هاوت تقورا نقر يلا نقر تزلنا ويد ما كان مرجع لك هذا كان حزبنا العلي نخيت راح አፉት የተወሰነ ጋኔን እናስለፍልፍ በዚህ ጸበል ጽምዶ ይሄንን ቃል የምንጠቀመው የአማራ ህዝብ የትግራይ ህዝብ የኤርትራ ህዝብ በፍጹም ወደ ቀውስ ወደ ጦርነት ወደ ምንም መግባት የለበትም ነቀሬ አሰርቲቭ ኮሙኒኬሽን ብለውባሉ ነዚህ ቃል ዝክጥቀም ከለና ጽምዶ ዝባልሲ አምሃም ተጋሩ ኤርትራውያን በፍጹም እንጂ ጦርነት ከይና ካብትና አልጸጋሉ ካብትና አለ አቺቭመንት አለ ካብትና አለ አወታት ደሎ ነቀሬ ብደምና አሞዳታ بالحتنا دما بزبصحنا مو يقنينا حجو ان منغستي ايرتران رايدو نويانن نتوما بز كلكم سخافركم نفانون نعفر حزبن رايدو تمراحيد ما تفلسفه اول شيء زيني ربارك ريس لازم بزغيرنا نودو نايس عندو سكسس بيوتي كريو زي تمنخو زيخونا زي حاسب كويني عندو أستيمنا تراح نتسمد دقيري ونقو حقو سكا أول شيء نقو حقو سكم حزب محارة نقو حقو سكم حزب تكرا نقو حقو سنا حزب إرترا مخناتهم أنا نهزب وكيلكم كم زبزل نقو حقو سكم يزبزل منتاي سلام يا ذلين سلام سلام يا كم زجيرو الناس دخلتنا ناي سلام واقعي ناي سلام سئنت واقعي دقيقة مهمامنا طورنتنا زخلو السلام قدمو خلو هيوات قدمو خلو ندابلكو بزي أفليكم ومو امدو دقيقة حجون أقزفو وجوكم ندابلكو شاو كبلوكم دلي مو دحنوا